روز آموزگار روز قدردانی، احترام و منتداری از آنهاست که با صبر و متانت و مهر بی‌اندازه راه آینده ما را روشن می‌سازند. در هر مکتب چهره‌هایی هستند که با مهر و صداقت راه زندگی خوانندگان را روشن می‌سازند. این چهره‌ها با زحمت، مهنت، دل پاک و بار بزرگ وجدان در همه پیراهه‌های روزگار به تعلیم و تربیت نسل انسان و با سواد نمودن جامعه خدمت می‌کنند. یکی از چنین چهره‌های معرفت پرور خاصیت احمد و آموزگار فن زبان و ادبیات تاجیک است که عین زمان در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 19 ناحیه سینا به شاگردان درس می‌گوید. درس ما درس ادبیات است. به شما وظیفه خانگی سپرده شده بود ترجمه حال، میراث ادبی و تحلیل غزلیات شیخ سعدی شیرازی. هم خلاص؟ کی به درس تیار است؟ سالهاست که خاصیت احمد و با صداقت بزرگ و تعلیم و تربیت شاگردان مشغول است. برای او فن زبان و ادبیات تاجیک آینه ملت، کلید معرفت و پیوند زنده گذشته و امروز است که می‌خواهد این گنج را در دل شاگردان جای دهد. در درس معلمه نه تنها قاعده و قانون‌های زبان تاجیکی بلکه جهان کلام بلند آموخته می‌شود. اگر برای قبای سبز و برنمودن زمین بهار لازم باشد، پس برای سبز گشتن تمنای انسانی استاد رمز بهار است. آره، استاد آن چراغ است که با نور خود عالم و آدم را برای ما روشن گردانده ما را با راه درست میبرد. استاد نه تنها خواندن را یاد میدهد، استاد تربیت میکند، علم می‌آموزد، ملت می‌سازد. ما اگر گرچند درباره استاد سخنها گوییم خیلی کم است، چون که هر فردی که در جامعه شخصی مهم گشته است اول از زیر دست استادی با فرهنگ تعلیم دیده است. وقتی که خوانندگان از آثار بزرگان ادبیات مصرعی می‌خوانند، معلم با ذوق خاصه معنا را شرح می‌دهد. به دل شاگردان محبت و صداقت را نسبت به زبان مادری و ادبیات و فرهنگ تاجیک جویا می‌شود. عزیز و مهربانی من معلم، صفا بخشی روانی من معلم. چو شیرینی تو شهدی حرف‌ها را، نهادی بر زبانی من معلم. شاگردان خاصیت احمد و بارها در آزمون‌های ادبی و فرهنگی شرکت ورزیده افتخار مکتب و پدر و مادر شدند. هر موفقیت شاگرد گواهی مهنت بی اندازه آموزگار است. امروز وقتی که از روزگار خاصیت احمد و قصه میکنیم، یک حقیقت را باید تاکید کرد که آموزگار تنها دانش نمیدهد، او محبت و مسئولیت و راه درست زندگی را به دلها میسپارد. هر خواننده‌ای که از درس او بهره برده است با مهارت و صنعت بلند سخنرانی معلمه جهان معنی را به خود میگیرد. او با یک ذوق خاصه سخن میراند. به خوانندگان می‌آموزاند که زبان تنها وسیله گفتار نیست، بلکه شناسنامه ملت و میراث عظیم است که باید با افتخار حفظ کرده شود. وقتی که از روزگار یک آموزگار زبان و ادبیات قصه میکنیم، به خود یک حقیقت را یادرس میسازیم. تمام پیشرفت، تمام دستاورد علم و فرهنگ از مهنت پاک آموزگار سرچشمه میگیرد. گاهی آرزو میکنم که زمان به قفا حرکت کند، باز همون خواننده خرد باشم، کتاب به دست گرفته با هوس در صنفخانه نشینم و سخنان پرمهر معلمه را گوش کنم. کاش باز آن لحظه فرا رسد که خواندن و اجرایش شعر را بشنوم. کاش باز آن روزها برمیگشتم. این حسرت است که از دل هر یک شاگرد با دیدن معلمه دوست داشته اش او را فرا میگیرد.
муаллим чароғи роҳи оянда аст. ҳар як кадоми мо дар сафҳаҳои зиндагӣ аввалин хатро бо лаҳни зебо сухан гуфтан, фикри худро баён намудан ва андешаҳои некро маҳз аз лаҳни зебои муаллим омӯхтем. омӯзгор на танҳо ба мо хондану навиштанд, балки дар зиндагӣ чӣ гуна инсон буданро омӯхтанд. салом бинандаи гиромӣ, ин барномаи аз рӯзгорест. хуш омадед муаллимаҷон ба барнома. ташаккур. шуморо низ хушомадед мегӯем ба ин даргоҳи илму маърифат, ба ин боргоҳи муқаддас. қадаматон муборак бошад. мехостем аввал бифаҳмем ки чаро маҳз ҳамин касбро интихоб кардед. ман агар ҳозир бигӯям ки дар даврони кӯдакӣ ҳеҷ гоҳ орзу надоштам ки омӯзгор мешавам, шояд шумо бовар намекунед ва ҳатто тасаввур ҳам намекардам ки ман ягон рӯз омӯзгор мешавам. ва ҳамин пешаи пуршарафу ин пешаи ниҳоят душворро ба худ ихтиёр мекунам. ҳеҷ худам боварӣ надоштам, чунки ман аз хурдсолӣ орзу мекардам ки рӯзноманигор бошам, журналист бошам, барномаҳои хуби фарҳангӣ омода намуда ба бинандагон пешниҳод кунам. вале вақте ки мактаби миёнаро хатм кардам, падарам ҳуҷҷатҳои маро бурда ба донишгоҳи давлатии миллии Тоҷикистон ба факултаи филология супориданд ва ҳамин чиз сабаб шуд ки ман баъд аз супоридани имтиҳонҳои қабул соҳиби унвони донишҷӯӣ гаштам ва фикр мекардам ки як сол таҳсил мекунаму баъд аз он ба факултаи журналистика мегузарам. вале чун як сол таҳсил кардам, дар онҷо дӯстони зиёд пайдо кардам, бо ҳамсабақони худ унс гирифтам, ин факултаро дӯст доштам, дигар натавонистам ки тарки анамин дӯстону анамин факулта кунам ва ҳамин тав факултаи филологияро хатм кардаму баъд аз хатми донишгоҳ роҳ пеш гирифтам сӯи мактаб ва фаъолияти омӯзгории худро дар яке аз мактабҳои бисёр бонуфузи шаҳри Душанбе, мактаби миёнаи рақами 82 ноҳияи Сино оғоз кардам. аз омӯзгорони ин даргоҳ нозукиҳои касбро омӯхтам ва хусусан аз муаллима Раҷабова бисёр аз ин кас ман миннатдор ҳастам ки тамоми нозукиҳои касбро ба ман омӯхтанд. дар роҳи омӯзиши ёки аз худ кардани касби омӯзгорӣ барои ман муаллима Раҷабова устоди аввалин буданд. то ҳозир аз он кас хеле миннатдор ҳастам. вақте ки ба синфхона дар омадед, вориди як дунёи кӯдакон гаштед, чӣ чиз шуморо водор сохт ки маҳз ҳамин пешаро интихоб кунед ва давом диҳед? албатта вақте ки аввалин бор ки ба қадам ранҷа намудам ба мактаб ва ба синфхона ворид гаштам, чеҳраи анамон нуронии шогирдон, чеҳраи анамон маъсуми кӯдакон ки бо як меҳр муҳаббат ба ман менигаристанд ва интизори он буданд ки ман дарсро оғоз мекунаму ба онҳо чизе меомӯзам, ҳамин чиз фикр мекунам дили маро гарм кард ба ҳамин касб, ба ҳамин пеша, ба ҳамин хонанда, ба ҳамин мактаб маориф диламро гарм кард ва пеши худ мақсад гузоштам ки душвор ҳам бошад, ин пешаро ман ихтиёр мекунам, ин пешаро ман интихоб мекунам ва дар ин роҳ меравам. аввалин дарсатон ба хотиратон ҳаст ки аз чӣ шурӯъ кардед? бале, аввалин дарсам дар хотирам ҳаст. вақте ки ба синфхона ворид шудам, дарси сулҳ бояд мегузаштам, чун рӯзи аввали дониш, рӯзи 1 сентябр рӯзи дониш аст ва дарси сулҳ гузаронда мешавад. ман ҳам дарси худро бо дарси сулҳ оғоз кардам ва барои он ки худамро гум накунам, аввал аз хонандагон хоҳиш кардам ки порчаҳои шеърӣ дар васфи сулҳ бихонед. ва дар ҳақиқат хонандагонам худашонро гум накарданд ва бисёрашон шеърҳои хуб ҳам хонданд ва бо ҳамин хондани шеърҳои худ гӯё ки забони маро ҳам гӯё карданд. ва ман ҳам шурӯъ кардам ба оғози дарс дар бораи сулҳу дар бораи дӯстию дар бораи меҳру муҳаббату дар бораи дигар чиз арзишҳои ки барои инсон бисёр зарур ҳастанд ба онҳо суҳбат гузарондам ва ҳамин хел дарси аввали худро бо мушкилӣ буд ё ин ки бо душворӣ буд пушти сар кардам. дар то куҷо муваффақ шуданамро мумкин шогирдон медонам, худам мумкин ба худам баҳо дода наметавонам. омӯзгор дар байни хонандагон талабаи дӯстдошта дорад ё ин ки дар байни хонандагоне ки хуб мехонанд ва хонандагоне ки нисбатар ба онҳо фаъолияташон камтар аст фарқият мегузорад? бисёр саволи ҷолиб. аслан омӯзгор ҳуқуқи байни хонанда фарқ гузоштанро надорад. вақте ки ин касбро интихоб кард, ӯ медонад ки бо кӯдакон сару кор дорад ва ҳар як кӯдак ба худ як хислати худро дорад. ҳар кас дараҷаи фаҳмиши ҳар кӯдак ҳар гуна аст. ин кӯдак инҷо гунаҳгор нест ки вай наметавонад ки баробари дигарон масалан дониши аъло гирифта бошад.
تا جایی میفهمد، تا درجه فهمیشش چقدر هست، همین قدر فعالیت میکند، همین قدر درس میخواند. برای همین من هیچگاه بین خوانندگان فرق نگذاشتم و کوشش میکنم که فرق هم نگذارم. البته خواننده که فعالتر است، البته خواننده که در چهاربینی‌های فرهنگی یا که در دیگر آزمون‌ها و دیگر چیزها اشتراک میکند، خود رو همچون خواننده فعال نشان میدهد، این آبرو و افتخار مؤسسه میشود. لیکن بین خوانندگان هیچگاه فرق نگذاشتم و خواننده دوست داشته یا اینکه خواننده بد میدیده من ندارم و کوشش میکنم که این کارو هیچگاه نکنم. آموزگاری ما با کدام دشواری‌ها امروز در روند پیشروی علم و تکنیک چگونه مبارزه دارد، چگونه پیش میروند؟ درست است که کسب آموزگاری خودش کسب بسیار مشکل است. با هر یک خواننده زبان یافتن، با هر یک خواننده دل هر یک خواننده را یافتن، دل او را به آموزش گرم کردن بسیار مشکل است. ولی وقتی که کس آموزگار میشد باید که این مشکلی ها را مد نظر کند، دیگر درباره مشکلی ها فکر نکند. فقط یگانه چیزی که فکر میکند همون درس پرثمر گذاشتن، خواننده را به راه راست هدایت کردن، در دل خواننده بیدار نمودن همون مهر و محبت، همون مهر وطن دوستی، مهنت دوستی، مهر همون وطن پرستی. یعنی درباره دشواری ها باید که کمتر فکر کنیم، چون که چخیلی که میگویند که از گنجش ترس ارزان نکار. اگر ما که از مشکلی ها میترسیدیم باید که آموزگار نمیشدیم. وقتی که آموزگار شدیم باید که همه این چیز رو پشت سر کنیم و همون فعالیت خود رو پیش بریم، کوشش کنیم که خوانندگانی با معرفت رو تربیت نمونیم تا اینکه در زندگی برای پیشرفت جامعه ما یعنی یک سهمگذار شده توانم. خواننده امروز از خواننده که زمانی خواننده بودید، طالبه علم بودید، زمانی که دانشجو بودید، چی فرق دارند؟ فرق بین خواننده پیشین و خواننده حاضر شاید اونقدر فرقی هم در اینجا احساس نشود. خواننده همه خواننده است، وظیفه‌اش خواندن، درس تیار کردن، آمده در درس اشتراک کردن است. البته بعضا می شود که خوانندگان ما همون رسالت خود را شاید فراموش میکنن و درس‌ها به تیاری میآیند. اینجا من پدر مادر رو گناهکار میدانم که شاید نظارتی از جانب پدر مادر نباشد. برای این خواننده ما اینقدر بی‌پروا است نسبت خوانش، نسبت مکتب و مثلا دانش اندوزی. ولی فرق جدی رو در اینجا شاید که مشاهده نمیکنم. فقط ممکن فرقش در آن باشد که ما ساده تر بودیم، ولی خواننده امروز خیلی دانا است، علم و تکنیک را خوب میداند، تکنولوژی را ممکن از بعضی کلانسال‌ها بهتر و خوبتر داند. شاید همین باشد فرقیت جدی رو شاید مشاهده نکرده باشم. حاصل باغ میوه است، حاصل عمر انسان فرزند است و حاصل نیک معلم و آموزگار شاگردان نیک. وقتی که شاگردان بهترین رو میبینید چگونه حسیات فرا میگیرد شما رو؟ وقتی که بعد از ختم مؤسسه شاگردم رو میبینم و یا اینکه شاگرد به عیادت من میآید، سرم بر آسمان میرسد، بسیار شاد میشم و فکر میکنم که عمر خود رو برای بس صرف نکردم. فکر میکنم که برای خلق و ملت خود کمی هم باشد سهمی خود را گذاشتم، برای در خدمت خلق و ملت خود بودم و شاگردانی که اومده از احوال ما خبر میشوند از آنها منحداری خود را بیان میکنند که ما را فراموش نمیکنند. یک لحظه بود که روزی با پسرچم از مکتب برآمدیم، پسرچم هنوز صنف 2 یا 3 میخوان، گامی به خانه میرفتیم، یک ماشین بسیار همین قیمت بها گوییم در نزدمان ایستاد و یک جوانی حضر از آنجا برآمد، بسیار سر و لباس زیبنده، بسیار چهره زیبا، با یک مهربانی، با یک حسیاتی بسیار و نزد آمد. السلام علیکم جان، شما چه گفته؟ پرسپوس کرد و من رو نشناختید. گفت من در حقیقت او رو نشناختم، لیکن سیر بوی ندافتم شناختم و اون زمان که او گپ میزد من فکر میکردم این کی باشه. و نهایت در یاد آمد که این یکی از شاگردان بهترین من بود که در مکتب رقم 82 تحصیل میکرد. همون وقتم نسبت آموزگاران بسیار با مهر بود. حاضر هم دیدم که همون مهر و محبتش نسبت من گم نشده است. بسیار پرسپوس کرد و بعد همون رقم تلفنش رو با من دراز کرد. معلم هر خدمتی که باشد مراجعت کنید، راضی هستم که خدمت‌های شما رو برآورده کنم، چون که در تربیت من سهم شما خیلی زیاد است. و همین خیلی با ماشینش سوار شد رفت و به پسرش گفت که اوچه کی بود؟ گفتم که این شاگرد من. چه شاگرد مردک کلان ایکرو؟ گفتم این هم یک زمانی مثل تو خیلی خوردکک بود، مثل تو خیلی درس میرفت میومد، یک شاگرد من بود. امروز خیلی به وای رسیده است و سبب اینکه نقص تحصیل کرده است، به مکتب شوق و هوس داشته است، به خواندن شوق و هوس داشته است. ببین که امروز چقدر یک پیشرفت شده است، چقدر در زندگی کامیاب گشته است، چقدر مثلا شخصی برآمد شده است که زندگی خود را پیش میبرد و از یگان چیز مشکلی دچار نمیشد.
یعنی این بسیار خرسندی آور است که شاگردان ما بعد از ختم مکتب ما را یاد میکنند و به عیادت ما میآیند. بسیار خرسند میشویم، سرمان به آسمان میرسد. بله. در یک صنف اگر با حساب میانه از 25 تا 35 نفر امروز تحصیل میکنند، میدونیم که یک دو نفر حتما در این صنف بچه هایی هستند که با درس خلل وارد میکنند. با غیر از خلل رسوندن خوانندگان چه چیز است که آموزگار رو دلتنگ میسازد در دوام 45 دقیقه؟ در دوام 45 دقیقه غیر از آن چیزی که شما گفتید، من فکر میکنم که آموزگار باید در دوام 45 دقیقه وقتی دلتنگ شدن نداشته باشد. باید درسش رو چون با شور و شوق گذارد که وقت نیابد که دلتنگ شود. من کوشش میکنم که درس های خود رو خیلی شوق آور بود، طرز گروه بندی بود، طرز سوال و جواب، مثلا طرز گذارونم که نه خودم دلتنگ شوم نه خواننده دلتنگ شود. یعنی خواننده با شوق و هوس به درس من بیاد، فکر نکند که حاضر باز میشنیم و باز همین لکسیای معلم رو گوش میکنیم، با همین برآمده میرویم. این چیز رو من هیچگاه در درس خود استفاده نمیبرم. کوشش میکنم که تمام درس من با همین خواننده به چیزی بند باشد. وقتی که خواننده درس بیکار میموند، در درس بیکار میموند، البته وای به خلل میرساند. این همه چیز از بیکاری. وقتی که بیکار میموند، بچه از شوخی میکند، بازی میکند، یک گپی نجوم میگه، دیگران میخندن، همین درس ویران میشد. برای من کوشش میکنم که هیچ خواننده رو آزاد نگذارم، یعنی بیکار نگذارم. حتما یک سپارش هم خواننده که دشوار تربیه است یا که فعالیتی سست دارد، با یک سپارش عادی حقیقت میگم که انا تا آخر درس اجرا کن، من به تو یک بهای خوب میمونم. بچه سرش خم میکند، هم کار اجرا میکند، نه خواننده دلتنگ میشود نه من دلتنگ میشم. یعنی آموزگار، همه این چیز از خود آموزگار وابسته است که درسش چگونه میگذرد و خواننده چگونه تاثیر میکند و به خودش از اون درس خودش آموزگار چی برداشت میکند برای خودش. بله. برای آموزگار تجربه مهم است یا دانش؟ هر دو مهم است. برای آموزگار فکر میکنم هر دو مهم است. من این چیز را احساس کردم که وقتی که آموزگار دانش خوب ندارد و اقلا همون کسب همون فنی خود رو خوب نمیداند، درک نمیکند، خواننده رو گوش نمیکند. خواننده ما بسیار زیرک است، بسیار دانو است و این با یک نگاه میفهمد که این آموزگار حاضر به او چی میگوید و چی گفته میتواند، چی گفته نمیتواند. میتواند خواننده یک سوال نوجوی دید که آموزگاری که همون فن خود را نمیداند رهگم میزند، دیگر چی جواب دادنش را نمیداند. یعنی برای آموزگار هر دو ضرور است، هم دانش قوی داشتن و هم تجربه باید داشتن. هستن آموزگاران جوانی که به مؤسسه وارد میشوند، تجربه کاری ندارن، لیکن از سبب اینکه دانش بسیار خوب دارن، صنف را از بعضی آموزگاران تجربه دار خوبتر اداره کرده میتونن. و همون شاگردان هم وقتی که با آنها هم صحبت میشویم و درباره درس ها میپرسان میشویم، همون گونه آموزگاران جوانی با سواد رو تعریف میکنند که درس بسیار خوب میگذرد. برای همین هر دو هم توأم است، هم تجربه در کار، هم دانش قوی در کار برای آموزگار. بله. چون زن مادر هستید، دو پیراهن نزد شما گذاشته شده است. آیا دشوار نیست برای یک زن هم در مکتب از سحر تا بگاه با خوانندگان درس گفتن، هم در خانه مادر بودن یا همسر مهربان شدن؟ من در اول قید کردم که وقتی که این کسب رو انتخاب کردم، کوشش کردم که دیگر درباره دشواری‌ها فکر نکنم. البته مشکل است، ولی کوشش میکنیم که در یک جایگی با نمیدونم با شاگردانم در خانه با همسر و فرزندانم کوشش میکنیم که همین مشکلی ها رو پشت سر کنیم، درباره مشکلی ها فکر نکنیم، چون که عمر آدمی خیلی کوتاه است. اگر درباره مشکلی فکر کرده خود رو عصبی کرده شینیم، این نمیارزد به یک، چون که گفتم انسان نمیداند که چند سال عمر میبیند. کوشش کند که همین عمر کوتاه خود رو با یک خوشی، با یک خرسندی، با یک نمیدونم مهر و محبت نسبت یکدیگر پشت سر نماید، این بهتر است به فکر من. بله. خوب میگذاریم به عائله. لطفاً بگویید که در عائله شما پدر و مادر در انتخاب کسب چگونه اندیشه ها داشتند و فضای عائله چگونه بود؟ اگر درباره فضای عائلوی من گپ زنم، من میتوانم گفته که در عائله من در احاطه کتاب ها به وای رسیدم. شما باور میکنید تمام جیوان های خانه ما رو کتاب رو آرامی داد. اگر جیوان های خانه مردم رو همون طبق و کاسه های پرنقش و نگار و همون ظرف های قیمت بها آرادیت، جیوان های خانه ما رو تنها کتاب آرامی داد. پدرم نسبت کتاب، نسبت کتابخانه،
нисбати шеъру адаб бисёр ҳам шавқу ҳавас доранд. То ҳозир синашон наздики 80 аст. То ҳозир дар мутолиае ки ҳар боре ки ба хона меравам ҳатман падарамро ҳангоми мутолиа дар меёбам. мебинам ки ҳатман як ё ғазалиёти ҳофиз дар даст доранд ё куллиёти саъдиро мутолиа карда истоданд ва боз вожанома доранд дар даст, калимаҳои мушкилро пайдо мекунанд. ва падарам дар тарбияи фарзандон хеле сахтгир буданд. ҳангоми мо хурдсол будем, ман ёд надорам ки нишаста то дер бози шаб телевизор ё ки оинаи нилгун тамошо кунем ё ки ягон кино ё ки ягон филм намедонам чизе тамошо кунем. ин чиз барои мо гӯё ки мамнӯъ буд. ҳамин ки хӯроки шомро мехӯрдем, ҳама ба хонаи яъне ба утоқи дигар мегузашт ва китобу дафтар мегирифтем ва дарс тайёр кардани дарсҳои худ сар мекардем. албатта бо кӯдак будем, мо ҳам бозӣ мехостем. баъзан мешуд ки китоб як тараф мемонду, мо ба даву тоз ба бозӣ машғул мешудем ва ҳамин ки садои кушода шудани ҳуҷраи падарамро мешунем, ҳама боз дар сари китобу дафтари худ мешунем. яъне падарам бисёр сахтгир буданд. ҳар бор аз аҳволи мо аз мактаб ҳар бор пурсон мешуданд ва моро кӯшиш мекарданд ки дуруст тарбия кунанд. кӯшиш мекарданд ки фарзандони худро дар як роҳи рости ҳаёт тарбия кунанд ва ман аз падару модари худ хеле миннатдор ҳастам. хеле розӣ ҳастам ки ана ҳамун сахтгирии падарам, ана ҳамун меҳрубониҳои модарам буд ки имрӯз ҳар яке мо роҳи ҳаёти худро пайдо карда тавонистем. ҳар яке мо дар зиндагии тинҷу осоишта дорем. яъне ҳар яке мо тавонистем ки дар ҳаёт ҳамун пайроҳаи худро пайдо кунему зиндагии худро пеш барем. ҳама ин бо шарофати ана ҳамун сахтгирии падари ман аст ва ман фикр мекунам ки сахт гирифтани падару модар ин маънои онро надорад ки фарзандро дӯст намедорад. ин сахт гирифтани падару модар ин ба фоидаи ҳамун фарзанд мешавад. имрӯз баъзе волидайн вақте ки ба синфхона ба он даъват мекунем, ягон ҳодиса мешавад, ягон вай ин фарзанди ман эрка аст мегӯяд ва гумон намекунад ки ин фарзанди эрка фардо чӣ мешавад. фарзанди ҳар кас барои худаш ширин аст албатта, лекин тарбия дар ҷои аввал бояд истад. фарзандро тарбия кардан дар кор аст, фарзандро эрка кардан дар кор нест. аз инро ман гуфта метавонам ки дар як муҳити бисёр солиму созгор ба воя расидам. дар як муҳити анамун шеъру адаб ба воя расидам. падарам китобҳои қиматбаҳо, китобҳои амин бисёр арзишмандро гирд меоварданду худашон мутолиа мекарданд ва моро ҳам таъкид мекарданд ки ҳатман ҳамин китобро хонед. он китобро мехондем, боз шеърҳо медонем, ин шеърҳоро аз ёд онро аз бар мекардем. ва ҳамчунин ман худам ҳам ки китоб хонданро бисёр дӯст медоштам, аъзои фаъоли китобхонаи мактабиамон будам ва ҳар бор китобҳои дилхоҳро аз он ҷо дастрас мекардам, ба хона меовардам. пеш аз он ки китобро ман хонам, аввал падару модарам онро мехондам. ва ман медидам ки падару модарам анамун китоб хонда истодан, ҳамин шавқи хондан дар дили на танҳо ман, дар дили тамоми апаҳо, хоҳаро, бародарои ман бедор шуд. ва вақте ки бо волидайн гап мезанем, баъзеашон мегӯянд ки ҳеҷ наметавонам ки ҳамин фарзандамро маҷбур кунам ки китоб хонад. ва ман савол медиҳам ки шумо бори худатон китоб хондаед? ягон бор фарзанд дидааст ки шумо дар даст китоб гирифта бошед? муаллим, ман кани вақти китобхонӣ мегӯяд. ҳолон ки барои дар интернет нишастан, дар телефон бозӣ кардан вақт меёбанд, вале дар он ки як лаҳза барои нишон додан ба фарзанд ки китоб хондан зарур аст, як лаҳза китобро гираду як саҳифа китобро бо фарзандаш хонад, ман фикр мекунам ки ин барои фоидаи фарзандаш, барои фарзандаш бисёр кори хуб мешавад аз он ки сари телефон менишинад. модари ман тамоми умр дар боғчаи кӯдакона фаъолият кардан, мураббӣ шуда кор мекардан. гоҳ-гоҳе ба ҷои корашон мерафтам, кори мушкили онҳоро медидам ки чӣ қадар корашон сангин аст. боз бар зами ҳамин ба хона меомаданду боз ҳамаи кори хонаро сомон медоданд. 7 фарзандро боз нигоҳубин мекарданд. тавонистанд ки ҳамин 7 фарзандро дуруст тарбия кунанду ба роҳи рост ҳидоят намоянд. аҳсан мегӯем, муваффақ ҳам шуданд. бештар аз даврони кӯдакӣ барои хотироти неке ки мехоҳед ҳар лаҳза ба ҳамон лаҳза баргардед ва он рӯз як бори дигар такрор шавад. он чизе ки мехоҳем ба он лаҳза баргардем, ана ҳамон гирд омадани ҳамаи мо дар сари дастархони падару модар аст. ин чиз мутаассифона рӯзҳои охир хеле кам рух медиҳад, чунки ҳар яке мо ба қавли парончак шуда, ҳар яке аз пайи зиндагии худаш аст. хеле кам мешавад ки дар як ҷо гирд оему бо ҳам суҳбатҳои ширин кунему, давраи тифлию давраи кӯдакиро ба ёд биёрем. падару модарам ҳам бисёр вақт дилтанг мешаванду занг мезананд, гӯширо мебардонанд, фарзандонро пурсон мешаванду хоҳиш мекунанд ки як рӯз шавад ки ҳамаи шумо ҷамъ биёед, ҳамаи шуморо якҷоя бубинем. агар ҷамъ ҳам шавем 2-3 нафар боқӣ монда ки
در راه دور هستند آنها نمیتوانند با ما یک جای سر دسترخوان نشینند با ما صحبت ها کنند. من بسیار میخواستم که یک بار دیگر به همون دوره طفلی برگردم، به همون یک طبقه کلانی مادرم که شکراب میکردن یا که قرطاب میکردن همه ما رو جمع می‌آوردند با یک اشتیاق آن را میخوردیم. من همون چیز را آرزو میکنم که بار دیگر برگرده. حاضر قرطاب هم میکنیم، شکراب هم میکنیم، ولی اون لذت رو ندارد. ولی دعا میکنیم که هر کجایی باشند زنده و سلامت باشند. یک روز به وطن برمیگردند و یک روز حتما اگر همه وقت انتظار دیدار باشد و میخورم و اون نفرانی که با راه زندگی بیرون از مرز تاجیکستان شدن و بیشتر پدر و مادر رهپای هستند، چشم برای آنها هستند، بسیار زحمت میکشند و باشد که یک روز این دیدارها به هم بیایند و این انتظاری ها پایان یابد. بله، وقتی که در اول صحبتمون رفت شما گفتید که بیشتر شعر خواندن را دوست می‌دارم. هر یک انسان در دل شعری دوست داشته دارد. کدام شعر شعار زندگی است و کدام شعر را از ته دل خواندن می‌خواهید؟ اصلا تمامی همین آثار کلاسیکون رو دوست می‌دارم، مطالعه میکنم، میخوانم. شعری از این بایزویف با من بسیار پسند آمد، اگر اجازت باشد میخوانم. میگوید که قدر زرگر بداند در جهان، قدر استاد از من استادم. تار و پود ما که از دام ریشته است، سرنوشت ما و سر بنوشته است. گر پدر ما را نمود آدم سوار، گرچه مادر بود با ما تا سحر. سیرت انسان به ما استاد داد، آدمیت را به ما او یاد داد. چشم ما را ای بسا بینا نمود، عالمی را جو و چشم ما نمود. گرچه ما را 3 و 4 و 5 داد، او به دست ما کلید گنج داد. گر زمانه بود با او بی وفا، گرچه دوران داد او را بس جفا. قدر او از سیم و زر بالاتر است، جاویدانه او شه بحر و بر است. تشکر زیاد. در اول گفتید که میخواستم یک راوی خوب باشم، یک ژورنالیست موفق باشم. اگر با این لحن و این صدا ژورنالیست میشدید، باور کنید فکر میکنم بیننده ها هم در این وقت با من همراه هستند، یک ژورنالیست خوب، یک راوی شیرین سخن میشدید. تشکر، زنده باشید. شعر خواندید که در حقیقت انسان را به عالمی هستی معلم وارد میکند. دنیای معلم رو بیشتر درک کردن لازم است. امروز تمام جوانان ما رو به کسب‌های دیگر آوردند. هر قدر میخوانند، هر قدر دانشگاه ها رو ختم میکنند، باز همین نرسیدن آموزگاران در مکتب‌های ما زیاد است. مهر معلم رو در دل شاگرد چگونه بیدار کردن لازم است؟ این سوال بسیار دردآمیز است که بین این آموزگاران هر روز رد و بدل میشه. چرا خواننده امروز ما، چرا نسل امروز ما آموزگار شدن نمیخواهد؟ شاید از مشکلی ها میترسد، شاید از همون دشواری ها میترسد، شاید با خواننده کار کردن نمیتواند. هر کس آموزگار شده هم نمیتواند. میگوید عبدالرحمن جامی که معلم کیست؟ کنج خاموشی دبستانش، سبق نادانی و دانا دلم طفل سبق خانش. ز هر کس ناید این استاد و شاگردی، نه هر کوه بدخشان باشد و هر سنگ پاره لعل رخشانش. یعنی هر کس نمیتواند آموزگار شود. لیکن در حقیقت اینقدر دانشجویان زیاد مکتب دانشگاه آموزگاری ختم میکنند و سبب در چی باشد که به مکتب رو نمیارند؟ ان همین چیز سوال بسیار کلانی است که ما رو به تشویش میاره. تمام مؤسسه‌های تعلیمی با کادرهای صاحب اختصاص تامین باشند، وقتی فرزندان مردم بیهوده صرف نشود. ولی به این سوال راستی من جواب گرداندن نمیتوانم. متاسفانه وقتی که با خوانندگان مراجعت میکنیم درباره انتخاب کسب صحبت میکنیم، یکان نفری نمیگوید که من آموزگار میشوم. و در حقیقت ما میپرسیم چرا شما آموزگار شدن نمیخواهید؟ چرا نمیخواهید که نسل نورس را تربیت کنید؟ یک نفر گفت که معلم زحمت های شما رو میبینیم میترسیم. اینقدر شما زحمت میکشید، اینقدر شما مهنت میکنید برای ما، ولی باز هستند خوانندگانی که شما رو قدر نمیکنن. از همین چیز ما میترسیم. این جواب یک خواننده است. شاید از همین مشکلی ها میترسن، شاید آماده نیستند که با خواننده سر و کار بگیرن و تعلیم تربیت مشغول شوند. یعنی این سوال بسیار مشکل است. تربیت جامعه تنها کار یک معلم نیست، کاری هم پدر و مادر و هم عائله است. در عائله بیشتر ما رو میآوریم و اون چیزی که باید تامین سازیم، تامینگر باشیم و رو میآوریم فقط به مکتب که باید که در مکتب هم بیاموزد هم تربیت بیاورد. ولی
و فکر من که خطا است. همینطور البته خطا است. البته خطا است. امروز پدر و مادر خودش رو کنار گرفته است و تمامی همون تربیه تعلیم تربیه پورا بر دوش آموزگار واگذاشته است که این البته کار نادرست است. وقتی که ما خرد بودیم همه در تربیه کودکان یک جویا کوشش میکردن، یعنی در راه که میرفتیم یک کار ناخوب میکردیم حتما یک راهگذر ما رو تنبیه میداد، حتما میگفت که چرا چنین رفتار میکنی، اینجای جمعیتی است چرا چنین. ولی حاضر در کوچه میبینیم که زنوزنی میکنن، نمیدونم دشنام ها میکنن، راهگذران گویا که نمیشنون، گوش رو به کری میاندازن میروند، یا اینکه یک سخن دارن در مکتب یاد ندادن. یعنی اگر فرزند رو شما در خانه یاد نداده باشید، فرزند اگر از شما آداب ناموخته باشد، مناسبت خوبی بین یکدیگر آموخته باشد، لهجه امون لحن شیرین زیبای امون تاجیکی خود را ناموخته باشد، تنها آموزگار این کارو کردن نمیتواند. این کاری تنها یک مکتب و معارف و آموزگاران نیست، در تربیه نسل نو است. باید جمعیت پورا یک جویا با دستگیری یکدیگر، با نمون نمیدونم یکدیگر فهمی، با نمون مناسبت، با نمون علاقمندی زیچ با مکتب معارف باید که این کارو براه مانند و آنگاه میتوانیم گفته که نسل خوب رو تربیه کرده. امروز زبان مادری با کدام مشکلی ها رو برو شده ایستاده است؟ یا چگونه ما باید با خوانندگان طرز درست سخن گفتن یا که با زبان ادبی سخن کردن رو یاد بدهیم؟ درست است. در حقیقت امروز بسیار شاهد آن میشویم که پدر و مادر کوشش میکنند که فرزندان آنها در مرکزهای زبان آموزی با آموزش زبانهای خارجی مشغول شوند. البته خوب است، این البته خوب است، ولی پیش از آن که زبان غیر را میآموزند، زبان خارجی را میآموزند، خواننده باید زبان مادری خود را آموزد. وقتی که زبان مادری خود را نمیداند، وقتی که با زبان مادری خود سخن گفتن نمیتواند، فکر خود را بیان کردن نمیتواند، و چگونه میتواند زبان خارجی را آموزد؟ بدبختانه بسیار خوانندگان ما تنها هم در مؤسسه، هم در درس، هم در کوچه استفاده میبرند زبان لهجه را، با زبان لهجه گپ میزنند. حتی بعضی آموزگاران هم، بعضی آموزگاران رو هم بعضی من بعضا ایراد میگیرم که معلمای عزیز با زبان ادبی گپ زنید، شما آموزگار هستید، زبان ناب تاجیکی ما چقدر زبان شیرین است، چرا شما اینا با لهجه های گوناگون آلوده میکنید؟ آموزگاری فن زبان و ادبیات رو لازم میآید که اولا خودش با زبانی تازه تاجیکی، با زبان ادبی پورا بی خطا حرف زند و در درسش نگذارد که خواننده از لهجه استفاده برد. بگذار لهجه در خانه استفاده برد. درس زبان و ادبیات باید که پورا ادب در آنجا باشد، یعنی زبان ادبی رو باید استفاده برد. ولی متاسفانه گفتیم که از سبب اون که بعضی آموزگاران هم به همین چیز دست دارن، یعنی با زبان لهجه گپ میزنن، شاید خواننده رو این چیز عادت شده است. یعنی پیش از اون که خواننده زبان خارجی رو می‌آموزد، انگلیسی رو می‌آموزد، روسی رو می‌آموزد، حتی خطایی رو می‌آموزد، بگذار اول زبان مادری خود رو آموزد. چون میگوید که اگر 300 زبان دانی فزون نیست، همه روز به کار آید ضرور نیست. ندانی اگر زبانی دولت خود پشیمانی ندارد عاقبت سود. یعنی زبان مادری خود را پاس داشتن و آن را از همه زبان‌ها بالا گذاشتن، به فکرم این وظیفه هر یک زباندان و هر یک صاحب زبان است. بله معلم جون، وقتی که در خانه با دخترم درس تیار میکردم، بسیارتر در فن زبان با کلمه های و میخوریم که به نهایت دشوار هستند. حتی برای ما باید حتما برای اون کلمه رو یافتن یا فرهنگ زبانی تاجیکی رو دانستن در کار، یا لغت رو میدونم یک چند کتاب رو باید برق زد که تا جواب درستی اون رو. برای چی امروز در زینه های اول مکتب مثلا صنف های 5 6 7 به نهایت متن های هستند که دشوار هستند؟ شما در این باره چی میگویید؟ البته بسیار رو پرو میشیم، بسیار با این چیز وا میخوریم برای درک کردن اون کلمه های مشکل فهم که بیشترشون البته کلمه های عربی هستند. مجبور میشیم که واژه‌نامه ها رو با خود بیاریم، لغت های ضروری رو با خود بیاریم برای فهمیدن اون چیزا. با خواننده کنجکاو است، وقتی که میخواند چیزی نمیفهمد حتما میگوید که معلم این کلمه چی معنی دارد. ما رو لازم میاد که اون لغت ها رو در تخته صنف نویسیم، اون رو به خواننده شرح دهیم. طول سالهای اخیر تجدید نظری کتاب‌های درسی رفته ایستاده است و مؤلفان کتاب کوشش کرده ایستادند که همین بیشتر از سپارش‌های عادی‌تر، از متن‌های عادی‌تر استفاده برند در کتاب‌های خود، تا اینکه خواننده اون را خواند و درک کند. وقتی که خواننده متن را می‌خواند و درک کردن نمی‌تواند و دوام متن را نمی‌خواند،
وقتی که جمله اول میخواند اون رو نمیتواند درک کنه، هضم کنه نمیداند که در اونجا سخن درباره چی میرود و نمیخواند دوام متن رو. و وقتی که میپرسیم که چرا موضوع رو نخوندی میگه نفهمیدم، موضوع رو نفهمیدم، متن بسیار مشکل بود میگه. البته ما خواهش میکنیم از همون دستان در کرونی همین کتاب‌های درسی از معرفان کتاب‌های درسی که اگر که متن‌های ساده‌تر، فهم‌تر، کلمه‌های همین عامه فهم رو استفاده می‌بردن، شاید که برای درک خوانندگان این بهتر می‌بود. البته بسیاری آموزگار پدر مادران با ما زنگ می‌زنند هنگامی می‌پرسند که معلم همین متن رو نفهمیدیم، همین چی معنا داشته باشد، آخر من مکتب نخوانده باشم، من سواد ابتدایی دارم، من نمی‌فهمم این چه خیلی به فرزندم درسم رو تیار کنم. بعضی چیزها رو مصلحت می‌فهمونیم که از فرهنگ‌ها استفاده برید، ولی این چیز راهی حل نیست. متن‌های کتاب درسی خصوصا از خوانندگان صنف‌های پایانی باید که عامه فهم باشن. نه تنها خواننده، پدر و مادرش عقلاً رو فهمد که به خواننده یعنی به فرزند خود اون رو فهمونده تواند. برمیگردیم به دوره جوانی و نورسی و دوره از همه زیبا فصل جوانی شما. من بسیار افتخارمند هستم که یکی ختم کننده یکی از دانشگاه‌های بسیار با نفوذ جمهوری هستم. من سال 1993 وقتی که مکتب میانه رو ختم کردم، پدرم حجت‌های مرا گرفته برده به فاکولته فیلولوژی دانشگاه دولتی ملی تاجیکستان سپردن و من با گذشتن یعنی با سپردن امتحان‌های ختم سزاوار نام دانشجویی گشتم و طول 5 سال در همین فاکولته در همین رشته فیلولوژی تاجیک تحصیل کردم. از استادان بسیار زبردست، از استادان بسیار شناخته و پرتجربه و مثل خدای شریف و خدای نظر اساس‌زاده روانشان شاد بود، معلمای بسیار دوست داشته ما مکرم قاسم و استاد محمد امین، استاد عبدالجبار رحمان، از چنین استادان بسیار زبردست و شناخته جمهوری تحصیل گرفتم، علم آموختم، دانش خود را صقل دادم و آن همون پند و نصیحت آنها، آن همون گفته های آنها، آن همون درس های عبرت آموز آنها توانستند که راه زندگی مرا روشن کنند. دوره طلایی عمر است، البته دوره دانشجویی بسیار دوره خوب است و آن همون درس اولی خودم، آن همون مکتب اولین خود گفتیم که در مکتب مینای رقم 82 فعالیت میکردم. اون مکتب رو تا حاضر بسیار دوست می‌دارم چون که اولین قدم های نخستین آموزگاری خود را در همونجا گذاشتم، در همونجا سبزیدم، پیشه آموزگاری رو در همونجا از خود کردم، نازکی های کسب رو در همونجا از خود کردم. برای همین این مؤسسه برای من بسیار مقدس است. همه همین چیز توأم شد و مرا به همین پیشه آموزگاری دلگرم کرد و حلقه طول 26 سال می شود که من آموزگارم. زمان با عقب گردد، بار دیگر همین کسب رو انتخاب میکنید؟ در اول گفتم که من هیچگاه آرزو نداشتم که آموزگار می شوم. این سوال مخصوص برای همون جواب است. ولی امروز که نان آموزگاری را چشیدم، امروز که در همین کسب استخوانم سخت شد، امروز که شاگردان بسیار دانشمند به وای رساندم، شاگردان بسیار خوب تربیت کردم، دویم بار عقب کردم آموزگار می شوم. حتما آموزگار می شوم و کوشش میکنم که تعلیم و تربیت رو صدقاً برای مونم و در تعلیم و تربیت نسل نورس سهم ارزنده خود را بگذارم. از زندگی و فعالیت آموزگاری بیشتر از چی افتخار میکنید؟ افتخار از آن میکنم که در یک عائله بسیار سالم و سازگار به وای رسیدم، تربیت خوبی پدر و مادر را گرفتم و در جاده آموزگاری باشد. افتخار از آن میکنم که شاگردان من امروز راه و روش خود، راه زندگی خود را پیدا کردم. یعنی افتخاری هر یک آموزگار این شاگردی او است، موفقیت شاگردی او است. وقتی که شاگردان خود را میبینیم که مثلا در آزمون‌های گوناگون شرکت می‌ورزند، مثلا در المپیادهای فنی اشتراک میکنند و دستاوردهای خوب به دست میارند، ما از این افتخار میکنیم. همین است مایه افتخاری هر یک آموزگار. هر یک آموزگاری که به عقب می‌نگرد، همون دستاوردها رو می‌بیند و افتخار می‌کند که شاگردان ارزنده رو تربیت کرده توانسته است. اگر از زندگی شما یک درس مهم برای شاگردان مانده باشد، برای فرزندان، باید که شما اون رو بیاموزید، کدام درس است؟ این درس حقیقت است، این درس عدالت است، این درس مهر و محبت نسبت یکدیگر است. من خودم که حقیقت رو بسیار دوست می‌دارم، عدالت رو بسیار دوست می‌دارم، با شاگردانم دائم تلقین می‌کنم که حقیقت جو باشید. بگذار حقیقت تلخ باشد ولی شما حقیقت رو بگویید.
ягон вақт вай ҳақиқати гуфтаи шумо ба кор меравад, бигузор ҳамин хел бошад. ҳамчунин ба шогирдонам доимо тавсия медиҳам ки тамбалиро аз худ дур кунанд, чун ин гапи падари ман аст. Падарам доимо мегӯяд ки он чизе ки барои пешрафти инсон халал мерасонад, ин тамбалии ӯ аст. агар инсон тамбалиро дур кунад аз худаш, меҳнат кунад, заҳмат кашад, илм омӯзад, ҳунар омӯзад, вай ҳатман ба чизе муваффақ мешавад. ман ҳамин гуфтаи падарамро ба шогирдонам ҳам доим мегӯям ки кӯшиш кунед ки тамбалиро аз худ дур кунед. шумо дар як шароити зиндагӣ мекунед ки беҳад шароити хуб аст, тамоми шароитро барои шумо падару модар муҳайё мекунанд, дар як муассисаи бисёр зебо, бисёр шароитҳои хуб таҳсил мекунед, вале ягона чизе ки шуморо ба ақиб мекашад анамин тамбалии шумо аст. пас он дарсе ки мехоҳам ба шогирдонам як бори дигар бигӯям, ин ана ҳамон аст ки барои расидан ба мақсадҳои худ кӯшиш кунанд, ранҷ кашанд, меҳнат кунанд. вақте ки инсон ранҷ мекашад, он гӯ ранҷи кашидаи албатта бор меорад, албатта ба мақсад ӯро мерасонад. мехоҳам шогирдонам ҳақиқатҷӯ бошанд, адолатпарвар бошанд. ана ҳамин чизро ба хонанда доимо талқин мекунам ва ҳамон дарсе ки доим бора агар хоҳам ба шогирдонам бигӯям, ҳамин аст ки шогирдони азизам ҳеҷ гоҳ аз ҳақиқат рӯ натобед. ҳақиқатгӯ бошед ва адолатпарвар бошед. ва чизи дигаре ин ки ватани азизи худро дӯст доред, меҳани худро дӯст доред, чунки ватан барои ҳар як шахс ин даргоҳи бисёр муқаддас, ин ҷои бисёр муқаддас аст ки онро хиёнат кардан, онро ба чизе иваз кардан, ин бисёр барои шахс як нобахшиданӣ аст. аз ин минбари бисёр муқаддас мехостам ҳамон чизе ки дар умқи дилатон ҳаст ба падару модар пешниҳод мекардед. дар ҳақиқат мин намедонам ҳама бошад аз баён кардани ҳиссиёти худ баъзан шарм медорад ё ибо мекунад, худдорӣ мекунад, намедонам чизе ҳаст ки ҳамин чизро наметавонем бироз дошта. ба падарҷони азизи худам мегӯям ки ман он касро хеле дӯст медорам, хеле дӯст медорам. падари ман барои ман идеал аст дар зиндагӣ, чунки зиндагии падару модарамро мебинам, он муносибати якдигар, муносибати онҳоро бо ҳамдигар мебинам, ифтихор мекунам ки маҳз дар ҳамин оила таваллуд шудам, маҳз дар ҳамин оила ба воя расидам ва маҳз тарбияи ана ҳамин оиларо дидам. падарҷони азизи худро хеле дӯст медорам, модари худро хеле эҳтиром мекунам ва аз худованди мутаввал орзу мекунам ки умри дароз барояшон ато кунанд ва соябони сари мо бошанд, ҳеҷ гоҳ хор нашаванд. хосияҷон, бисёр вақти мо кӯтоҳ аст ва мо расидем ба умқ, ба охири барнома ва бисёр мехостам дар ин лаҳзаҳои хеле муносиб ба омӯзгорон ва он нафароне ки ин ҷодаи хеле мушкилро интихоб карданд, таманниёти шуморо бифаҳмам. орзу мекунам ки хонаву хонадонашон тинҷ бошад, саодати рӯзгор насибашон бошад ва ба он нафароне ки пешаи омӯзгориро, ба он донишҷӯёне ки ё ки омӯзгорони ҷавоне ки пешаи омӯзгориро интихоб мекунанд, муроҷиат кардам, мегӯям ки натарсанд аз мушкилиҳо. мушкилиҳо ҳама пушти сар мешаванд. албатта мушкил аст омӯзгор шудан, вале ин мушкилиҳо ҳама пушти сар мешаванд. ҳеҷ гоҳ аз касби омӯзгорӣ натарсед, пурра бо ҳамин боварии том ба мактаб биёянд ва таълиму тарбияи насли наврас ки ин бисёр касби пуршараф аст, ин бисёр як касбе аст ки арзишманд аст. омӯзгор дар ҷомеа ҷойгоҳи муқаддаси худро дорад. вақте ки дар кӯча мегузарем бо ҳамон эҳтироми мардумро нисбати худ эҳсос мекунем, фахр мекунем ки омӯзгорем. барои ҳамин сидқан вазифаи худро иҷро кунанд, сидқан ҳамон дарсҳои худро пурмасъулу шавқманд гузаронанд ва дар симои ҳар як хонанда фарзанди худро бубинанд. чале ки фарзанди худро тарбия мекунанд, чале ки ба фарзанди худ меҳру муҳаббат доранд, ва ҳамон фарзанди мардум ҳам анами хел меҳру муҳаббат дошта бошанд ва онҳоро бо ҳамон дили гарм пешвоз гиранд ва онҳоро дар ҳамон роҳи масалан ватандӯстиву меҳнатдӯстиву эҳтироми арзишҳои миллӣ тарбия намоянд. ташаккури зиёд барои як суҳбати бисёр пурмуҳтаво ва тавонистем дар як соат, агар бинандаҳои гиромӣ фароғат бахшидем, хеле шод ҳастем, чун мегӯянд ки зиндагӣ ду муаллим дорад, яке омӯзгор, дигаре рӯзгор. агар аз омӯзгор ба ширинӣ наомӯхтӣ, аз зиндагӣ бо талхиҳо хоҳӣ омӯхт. ва имрӯз агар ки вақт доред, соате доред ва метавонед аз ин рӯзу аз ин лаҳзаҳо истифода баред, ҳатман як дарсро куллан аз худ кунед.
چون بهوده نمیگویند که یک درس خوب معنی یک اثر دارد. بله. خوش آمدید. رحمت که ما رو قبول کرد. سلامت باشید. روزگار خاصیت احمد و قصه است. احساس میکنیم که چنین استادان هرگز فراموش نمیشوند، زیرا آثار آنها، درس و تمثیل آنها، تجربه آنها در صحیفه های زندگی در دل و دیده هزارها شاگرد باقی خواهد ماند.